ሰላም ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ ንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ ሰይጣን ከይብለፀልና ውዲቱ ኣይንስሕቶን ኢና ካልኣይ ጢሞ ቆሮንጦስ 2 ካብ 14 ተረእይዎ። እዛ ቃል እዚኣ ቁር ድሕሪ ባይታ ኣክምለሳ መቸም ኩሉ ሻ እንታይ ንግበር ቅዱሳን መፅሓፍ ቅዱስ ከነፅንዖ ከሎና ካብ ላዕሊ ክሳዕ ታሕቲ እንታይ እዩ ክብል ደልዩ ተርእናዮ ፅቡቅ ቁር ቀሊ ትልቢት ዘበን እዚ ሻቀለኒዩ ከምቲ ኩሉ ሻ ዝብሎ ናቲ መፅሓፍ ኩሉ ስለዝሓዘ ኩሉ ስለዝዛረበሉ ኩልና ከዓ ስለ ነተቃል ንስንትኖ ኣምላኽ ከመይ ይሪኦ በቲ መንፈሱ ክሪኦ ከሎ ኸ እንታይ ይብል እግዚኣብሔር ይሕተካ እዩ። ምክንያቱ ኣብ ላዕሊ እንታይ እዩ ዝብል ፓራ ደብዳቤ እኮ መፅሓፍ ቅዱስ ደብዳቤ እዩ። ንኣብነት 13 ወይ 14 መልእኽቲ ናይ ጳውሎስ ደብዳቤ እዩ። ደብዳቤ ክለኩም ከሎ ከመይ ኣለኻ ድሓን ዘለኻ ኣነ ብወገነይ ሰላም ኣለኹ ጥዕና ኣለኒ። ስለዚ ከምታ ኣነ ሰላም ዘለኹ ሰላም ክትልካ ተስፋ ይገብር ከመይ መፅያተላይን ኩሉ ሰብ ሕጂ እንታይ ይብል ከመይ ኣለኻ ድሓን ዘለኻ ኣነ ብወገነይ ፅቡቅ ኣለኹ ተልኩም ሰብ ክስዕበልኩም እዩ ፈልጦ እዩ ደብዳቤ ኣፀሓፋ ከምቲ ንስኻ ሰላም ዘለካዮ ኣነ ሰላም ዘለኹ ሰላም ክትሉ ምንልካ ሲ ዝኾነ ሰብ ትግርኛ ተዛረባይ ከስዕበልካ ክእል ኣምሓርኛ ተዛረባይ ሕጂ እንድሕር ድኣ ደብዳቤ ምኳኑ መፅሓፍ ቅዱስ ርኢና ግን ከመይ ኣለኻ ድሓን ዘለኻ ሰላም ዘለካ ታርታ ድገበረትን ዘኪርካዮ ዶ እንተይልካ ግን እቲ ፊልሞን ድገበረ ዘኪርክዮ ዶ ተልካ ግን ቁሩብ ሰብ እንታይ ድብለካ ዋ ካበይ ናበይ ሰግራሉ እዩ ዝብለካ ጥዕና ኣለዎ እዩ ዝብለካ ከምኡ ዓይነት ኣተራጉማ ንመፅሓፍ ቅዱስ ክንትርጉሞ ንርኢ ኢና ሓደ ግዜ ወይ ከመይ ለኺ ድሓን ደለኺ ቅድም ሰለስተ መዓልቲ ኳ ሓይመ ነይረ ሰሚዕክ ዶ ገለ ከዓ ተይሉኸዎ ኣንታ ካበይ ናበይ ድኸይዶ ኣሎ ናቱ ላዛ የብሉን ከምኡ ዓይነት ትርጉም ሕጂ ኩሉ ሻ እንታይ ግበሩ ኢኹም ኣነ ኮነ ክዛረብ ከለኹም ዝመዓልታዊ መፅእ ዛረብ እየ ካልኦትን ኣብ ቤተክርስትያን ካብ ሕብረትካ ክዛረቡ ከለዉ ሓንቲ ቃል ከም ምእመን ከም ኣማን እንታይ ግበር ልዕሊኣ እንታይ ትብላላ ትሕቲኣ ክትኸይድ ያረ እያ ክትነግሮ ትኽእል ኢኻ ንሰባኸይ ኮፍ ኣቢልካ እዚኣ ዳ ብዛዕባ እንታይ እያ ትዛርብ ዘላ ክትብሎ ትኽእል ኢኻ ባዕልኻ ክትፈልጣ ትኽእል ኢኻ ማለት ደብዳቤ እዩ ብኡ ትፈልጦ ትኽእል ኢኻ። ስለዚ ኩሉ ሻ ክረእይዎ ኢኹም ማለት እዩ እና እዛ ቃል እዚኣ ካብያ ተበጊሳ ካብ ላዕሊ ረአይዋ ሓደ ነይሩ ሰይቶ ብኡ ዝእተ ወይ ትፀገም መበገሲኡ ካ ኣዳማይ ቆሮንጦስ 5 ምዕራፍ እዩ ሰይቶ ብኡ እዩ እትዩ። ስለዚ ብጣዕሚ ቶም ማሕበር ጳውሎስ ምስ ነገሮም ደንፂዎም ኣልዮም ሞ ተገኒሑ ኩልኹም ገኒሕኩም ኢልዎም ሕጂ ግን መግናሕቲ በዚሕዎ ስለ ዘሎስ ብጓሂ ከይዋሓጥ ኢልዎ ተጣዒሱ ክኸውን ስለ ዝኽእል ሲቀልጢፍ ናቕረ ንበለሉ ምክንያት ሰይጣን ከይብለፀልና ኣይልቅ ንዕኡ ብመሓዝና ብምቕያምና ንዕኡስ ከይብለፀልና ውዲት ናይ ሰይጣን ከዓ ሓዚናሉ ብኡ ገይሩ ክወስዶ እዩ ህወት ወይ ድሎ ዘሎ ቅዱሳን ሰይጣን ከመይ ገይሩ ይብለፀሉ ንኣማኒ ስልጣን ኣለዎ ሰይጣን ነወይ ክእለት ኣለዎ ነወይ እንታይ ደ እዩ ኤፌሶን 4:27 ንዲያብሎስ ስፍራ ኣይተሃብዎ ኣትብል ንሰይጣን ኣብ ሂወት ንሰይጣን ኣብ ኣገልግሎት ንሰይጣን ኣብ ናብራና ጥዕናና ሓዳርናናትና ነገር ዕድል ንቦ ንሕና ኢና እምበር ንሱ ሓይሉ ይኣትን እዩ ስ እዚ ብሉይ ኪዳን ኣይኮነ ናይ ሓድሽ ኪዳን ዘመን እዩ ስልጣን ንቤተ ክርስትያን እዩ ተዋሂቡ ሕጂ ንቅዱሳን እዩ ከመይ ጌርና ዕድል ንቦ ቁፅሪ ሓደ እንታይ ኢሉ ቂም ንሰይጣን ደገ ይኸፍተሉ እዩ ኣብ መንፈስና ምሕረት እዩ ዘሎ ቀዳማይ ጴጥሮስ 2:9 ቀደም ዘይ ምሕራት ነርኩም ሕጂ ምሕራት ይኹም እዩ ዝብል ገላትያ 5:22 ኣብ መንፈስና ተቐሚጦም ዘሎ 9 ነገራት ኣውቂም የለን ሃላይ ጴጥሮስ 1:1-3 ተማቕልቲ ኣምረኸዊ ባህሪ ኢና ኮይና ቀዳማይ ዮሃንስ 3:9 ቅዱሳን ዘረ ኣምላኻዊ ስለ ዘሎ ሓጢኣት ኣይገብርኒ እዩ ዝብል ኤፌሶን 1:13 ተሓቲምኩም እዩ ዝብል ኣብዚ ቂም የለን ኣባእምሮና ግን ኣባእምሮ ምናልባት ቲማቴዎስ 15:4 ንድሕሪ ተሪኢኹ ሞ ካብ ልቢ ሰብ ዝወፅእ ዶ ዘሎ ኣብ ትኽክለኛ ትርጉም ካብ ኣእምሮ ሰብ እንዳበለ ትርጉሞ እዩ ሄርት ልዝ ልቢ እተኮይኑ ከዓ ነዚ መንፈስ ኣማና ኣይኮነን ዝውክል ደልዮ ደለኹ ግን ቅዱሳን ቂም ግን ኣብ ኣእምሮ ኣማኒ ስልጥን ዶ እወ ተፍቂድካሉ ሓውኻ ሓብትኻ ኣቦኻ ኣዴኻ ቤተሰብካ ንነዊሕ ግዜ ተቐይምካ እንድሕር ዕርዲ ተቐይሩ ዕርዲ ከመይ እዩ ብቀዳማይ እንታይ ኢለኩም ነረ ሓደ እምኒ ምስ ካልኣይ እምኒ ሳልሳይ ረብዓይ እምኒ ተዳማሚሩ ምስ ተኸምሮ ዕርዲ ዝስራሕ መዋግእ ስፍራ ካልኣይ ቆሮንጦስ 10:4-5 እታ ቃልታይ ኣትብል ዕርዲ ዲያብሎስ ንምፍራስ ኣብ ኣእምሮ ቅዱሳን ዕርዲ ሰርሕ ዲያብሎስ ብሓንሳ ኣይኮነን ኣዳማይ መዓልቲ ካልኣይ መዓልቲ ተኮማሶዑ ሳልሳይ መዓልቲ ተኮማሶዑ ረብዓይ መዓልቲ ርግፅካየ ተሓልፍ ሓሙሻይ መዓልቲ ሰላም ኣይትብሎን ሻርሻይ መዓልቲ ዝገበሮ ዝከረካ እንዳተዓርደ ከይከይ ተጠንቀቕ ሰይጣን ከይብለፀልካ ቅይም መፀውዖ ሰይጣን እዩ ኣብ ሂወትና መሓርቲ እንድሕርዳእ ኮይና መንፈስ ኣምላኽ ከም ንፅውዖ ኩሉ
إيمانية تخوينا منفسي تأمن تسوى أنا أيترف بتعمل نجركم ولا أبانا أبتمت حتى دي أمننا يو أبحك من علم بتو بخطر جوهي بفلاي مسلب بمتحز اللي هو حمامات كابز حتى خا مهرات أكلون كابز ورينا حدا اسكي علنا ولا خو في لهم ترى جام تخوين في الله نب على الجوت أمم تتم دكاتر نب مخرج جوت أمم زوجها خالو سب زحزن خالو سب تبا أسكاي سب نبولي ما تصلك ناتو أبلبن كباب نزل الحمام مسكين تام التحاس لزلوه كله زي كونه مبزحكي بجوهي لبو حرارة زبل الله ما تحكوا بس جوهي لبي إلى هنا لبن حر جيو في الله يتقيم كل سب تقيم كل سب نت أم قداف سلس ترى بحاجة زلوه قدامي من قصة سيد أنت فرس كلا أي نسخة يتحممن سلس يحاو خايف التحاو تغاد فتح أي تحزه كم تلقاك تدري كونه ما تيوس حمشة أربعة أربعة تنس أربعة حمشة نحر دي حد يكالي لك نزلت أبو حليف خبك إلك ناتو كيم نمش أن نقتن سيد أنا حليف زبك أب كيم جزي أبيير إلا أب كيم منفس جزي أبيير إلا أب كيم حساب أملاخ إلا قال قال سب عشان نوتي دوري تقيم وقت إمتى بلبون كي جورو بقفوا ملي بدعوى تزارو زي عشان نت كان أبقى لعكة وتصحى ملي سخال عشان الناس اللي زخنة تبى يمكن المهر يقبل الناي كدسان تقيم ناس بتعلو زحزنا الناس بتعلو حمسان حدا سبني إلسا قتلوه إمتى أبلعوا أستيو كدينو يفاني ومكو داود زمان ملو كوي قوي وصال هو تخدلي عشان كوي كيم يومس نتزقته لو قتلو ما قابرو أتبقو نتن نسود ودق اللن قبوتات كي ترفع رجموان قبو نمتا يتقبرا اللي خميلوان نتن نستجم جاخ دينكم بخيالو نسأل إخا أي توري اللي لون كلا إسامي الحد عسرة imagine سلاز داود تزي زي أبير أبقر أورات حم أسرت حمش نتلاقى جامي بيت داود كتسائد ولا كان خو من دجنا دون كان داود تي هو داود سي أبو لي كده نزل برني حدس كده نبرأ نيرو كدسان منفس أملا خو يستوم ده الحج أم منفس إيدا كنك إياه ما ينخلينا أي جبريل نان نسيت أدنى ينهبه ده دحري زقية ما كم سكت محرط خليكم حج محرية يلاكم دابلكم رليسكم تفتحوا يفتح من قصة أنك أتتعتو شالوم مدباتنا دحر حبريتها خلطزليو نايك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لومو معالتي انريو نايك زيابير حساب مل اختم دحان سلزخوني نخول سو كتب صحوة دليا اللوخ كنت ادق انتاي كنقبرا لنا زبليو بمسار رتو كنفولتون كردون زقبقنا حكي كلتا عينة صدقي دولو رومي عسراي معراف كاب حدق سا عربعتن فيليبي سالساي معراف كاب حموشت خساب عسرتن تقميتنا اللواتن صدكتين قدام عينة صدقي ناي سب صدقي بحال سب زغبرو صدقي غيرو زوم صو صدقي قال اي عينة صدق خا املاح ناتو صدق خينا انكايلو زبكا صدق بهياب ملكع امبار اب قدم غزي ابير كتر اينا تخل اب قدم غزي ابير كتتونا تخل املاح ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر ناي سب صدق غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو لوسياس صيق قرقيو دربيو قدما املاح فنفون يلو تزاريبوي موزاني املاح صدق ترى يقدما املاح ترى ان خاب كنت بخمي كنقبلا قالشو عت نطب خزارب كم زي كونمو تحنت دخونت نجر كن كزاربك قطر حده هيمانو توسب مخان هيمانو صب مخان هيمانو تكام خبر عتيت كم حز هيمانو تكاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانو تعلني ازي حزي يدلو خو امنت هيمانو تنكن أبكر ما أملاح صدق هوبن أيكلني. قالوا أتونا بتفعل بيت أمنة حيوان الدلو سبات أيكلني. ناتو ونجيلو هان سلسة معرف كاب حد قصع شدشتة نهاية مانوت مراحي نهاية مسح كورس ممهر نبيوس مس أنت إلو يس كورسوس. كام ماين كام منفس تري توليد كا. بزي حس كاد الله من قصة سمعت أتو أي تخلني خا كتري أي تخل تأتو أي تخلير. سام بدو. قال أين تبي. تبق أنت جبركو تبل سبات تبق أنت جبركو نبل سبات تبق صنع تجباري أكنو أملاك قبل قوة نأملاك صدقه بالناجن أكلني جبرها ورد أسرع ركاب حدق سعر بعده حدا كرنيولو شموس جباري صنع نيري لمسح كبس ندخاتي مزوت نيري له أملاك تجبر النجار تقبله من قسمك توصل زي كالجن وانجيل كنجر كاب يترس بعد أو عكاه وانجيل سمع مجمرا عيت قبل النودي تقبل له كدسان سالسای نتی، آبسلطان سلزلنا، آب نای بیت مرت خون، آب سرح خون، آب سرح علم خون خال، آب حیوانات آبسلطان خون خال، آبسلطان مهللونا، نتانی عمل خسرب کایه بنا، من قسط عمل خیت ونا، از دیوال کوخم جبرها وارد عصر برکه حدس ک 4 او کرنیلوس با آبسلطان نیروی زبلک،
جن من جست أملاك أبتني أملاك صدق قبل كعيد خاله روماو سباعي كأمات وش هم نعبر فرشيد الشيخ فرشيد الشيخ قال لكم تروماو سباعي نيوستدي قبل نفس ما يكأتي كعله رابع عين توي جنزب سلزلنا أب جنزب ناس لتوك ناس لتمكحنان مجنزب دقتوا أب هبت دقتوا هبتن جنزب انتريت النواتن أتمنى وبرخ أرواستوت أقبر خلخون أبز حتى أرهوا من قصة سمايك أتوه كان يأملخ صرك هو بكاجنا كلني ماركوس عسرع عرف رأيه خب حمش جميركم تعب كم صباح كل دخات الشيء كاس عبا نسوله عند حزن خدا يزلك يسوس دحرق تزار برأيه أب هبتم زو كله جنزب زلوهم هبتي هبتي كون أنت تسأل إدله أب جنزبهم زو كله خمسة خدا صباح من قصة أملخ كم زي أتون أقربكم على خلو قدسان حمش أي نتبي حمش أي نتبي إنه بلون نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مارت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شعور إيش أودي قل الناس كأتوانا خلي من قصة ما يندبل نو ما صحك كل سوين قلوا هانس حام شيء معرف شر شيء معرف تايد بالكزار كله بقلتي ودي زل وهو هو تالو وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بلقين قطع عملاخ قبل علي نبر نبر نهوة كتو أيري أنا وين قلوا هانس حام شيء عسران أربعة تنكسع عسران حام شين علي سمع بتلا أخن نزا أمن نيزل ألم هو تالاتو تدي سمع عني علي سمع بتلا أخن نزا أمن نيزل ألم هو تالاتو دحر تزار بازار واقوي تيس كورسوس أتي ود أملاخ لذي أمن أجن درو تفريد ولا وانجل خان سلستة كعسر تحمش أصحاب عسر شو عته بود زي أمن حجي تفريد ولا حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النق زبلس أبزو خلو تفريد ولا ما عدل على ود هو خمسة فرزي أنا تأخوت سلز قدوس عن تايني بلادنا أيمن نيجي أبير بيتسب سمعن زبلكم بملوكم نأملخ عين تصدق أخم يكرنا نقبل نخل أستوى علو تاي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم تصدق سنة يزقو برخو تبو كاب سب نسب توادا ديرو تحدي حيش قون سلز يوم تصحق رسالو نيسب تصدقي تاي لوك زي أبير أبزم درست قبر تصدقي وهو زي أبير سمعه يسمعه يريه خا أسبق ألوه من قصة سماي ده أكل أبتنا يجزي أبير تعدى زفان ده أكل أبتك زي أبير فتش ما بزيك رب رحان تقوم يتقول لك أتوا كاي كإلنيو أو كبيديو كبيديو حان تقالكم بلكم إيوب عسران حموشتان ناتو بدات كرد ده أنامو أو قاتك أخد كأرب كم زي تخيل أنا قرر كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تقولو سبنا بقات أوري لخ أطخم زي كأل بسنة يتقبارو خوني بناتو من كسر أسك الرئي إيوب عسران حموشتان كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي لو نصخ خو نخل اشن قايدو سب زحسخه ود سب زي اب ابسي انه ورح قدمي قا ايتبرهن كواختو ناو قدمي صرياتا يكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان أبقى من يصير يتكون تندك برهانات بمول أزاد دي مقدر رأي أخوانا كل يوم صحتها كونان يعني أنت كذي أبي رحت يعطني رأي صار يعطين أنا يسب أنا يتسب كونا أنا يصير نيتجرنا أي تخلني خم من قصة أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق ترى بتوه كتاني أملاك صدق خد أخم يمكن كبلا زي أدولكم يسوس وانجيل يوحنا عشرة أربعة عشرين شو خمسين أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب الزنجركم بملو كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلزي ما توس عسر تحد إسران شو مونتن أتو متسعره أنتي جنبر نسعر من قصة سمعك أتو أنتي كتجبر تسعره سرك أملاك تقبله قط أملاك تريه أبز مدري تسعره ظلهم أي كأني لو نباي نوع مجمرة أنا خارفكم سلزي جبرها ورا تربعة عسر تغلته بقوق كن دحين إن خال أبتحت سماي نخال أيتوا هبنمو نخال تبل قال كطي أتبل مدحان بحدا خالق كتو يلبون سلازي اكزي ابي ربو ناتو تصدق من هو نودو هيو تايلو هبلي تقبل لك ازبل ناتي تصدق هبومو باقا تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق اتر ملعق تخري اخو لوفتا ابدق سماي سناي ابو تصدق لك هاديو اذا ناي ابو تصدق من هو نودو هيو نامدري نستقبل لك ازبل هبلي لو لما انا يسوس قبول خيلي سرحي فتصن قبرني كأني تيلك لك يسوس سليكم زموت كان كم تسأل كان كم تسأل كم ويتك كم تسأك بلبي أمنك بقفك أمسكرا اللغن حريلك شعن شعو تاني أبو تركي نابلب خاخت متسيع
سماينات كخون أبي ناي بوت حليهم إذا الزوازارة ودلخ بملؤه ناي ولا حد بيتأمن توكل أكونن ناي تمسحب حقيه إذا أنا تصلي ودلخ تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماق عيدلني إذا ما عاد زي أخذكروا هي ودرخكم لا ما عاد تخوين أخذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كله ألكخ سمع جزيز تذهب كني أنا حتي أتنيه يناخه نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا ومولو لبي يامن بافيكا يمسكرالو ويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبكالو لا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتي فطرت كوينه بسم يسوس امين هيوتكا زلوت ناب كريستوس اتمنت أميو تمرت مصحف قدوس كيبروك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتلو تخيلو اتقدم ماي بمقادي إيميل ناب كيبرون ميستري سكول at gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدادلكم اتقال أي بمقادي دعرقز kiebronministry.com اتيهوب بممزقاب كتمهارو تخيلو نزبلة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك الأملاخ زحزت ورحاوي تمتحيت برهان مركاب بلسعد تليفون وإيميل توقسونا سلام كميت أن يحكم كبرات تخطى تلت مدبنا متحق قدسك زارب كله أو قبر هوارات عصر تشعاته كيست فقد عسراء في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخلي التعامد كالأملاخ ندا قد سأله خدبل أفقد عسراء وتقن كالأملاخ ندا تزرقحة ندا عبي خديبي قدسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعته وانتو زرقحون أماني الأملاخ زاعته وانتو زرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكخمز نقبر قولوا سي 14 بشي إذن أبخاتكم تنقري دبدا بي نابلو دوكيا قلتكم كنزن باب قبروا أبلو دوكيا إذن أبرتكا أبخونكم تنباب قبروا إزميلو مقدسان سكخمز قبروا أبيتو كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سألحة مرتن بحجيخ أب صباح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتوب أبوستل حنش منكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب جيبك أيح ملكة أو بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متان كمت أكم تادول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخ آتيكم تبارخ